كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى داۋاملىشىۋاتقان شەرقىي تۈركىستاندا ئاتالمىش كىشىلىك ھوقۇق يىغىنى ئېچىلدى. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 6-سېنتەبىر خىتاي كوممۇنىست پارتىيىسىگە قاراشلىق بىر قانچە ئاممىۋى تەشكىلات ۋە ئۇنىۋېرسىتېتلار ئۈرۈمچىدە تېررورىزمغا ۋە رادىكاللىققا قارشى كىشىلىك ھوقۇقنى قوغداش نامى بىلەن خەلقئارالىق يىغىن ئۆتكۈزگەن. شەرقىي تۈركىستاندىكى كوممۇنىست پارتىيە سېكرېتارى چېن جۈەنگو رايوندا ئېلىپ بېرىلغان خىزمەتلەر ۋە يولغا قويۇلغان قاتتىق تەدبىرلەر سايىسىدە تېررورلۇق ۋە رادىكاللىقنىڭ ھەل قىلىنغانلىقىنى تەكىتلەپ، خەلقئارا جەمئىيەتنىڭ بۇنى ئۆرنەك قىلىشى ۋە ھۆرمەت قىلىشى لازىملىقىنى ئېيتقان. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش شەرقىي تۈركىستان خەلقىگە قارشى قىلىنغان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلەر ۋە كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە بۇنداق بىر يىغىننىڭ ئېچىلىشى دىققەت قىلىشىمىزغا ئەرزىيدۇ. چۈنكى خىتاي دەسلەپتە بۇ لاگېرلارنىڭ مەۋجۇتلۇقىنى رەت قىلغان. ئارقىدىن چاۋسى چىتقا يېيىلغاندىن كېيىن تەربىيەلەش مەركەزلىرى دەپ ئېتىراپ قىلغان ئىدى. لاگېرلارنى زىيارەت قىلدۇرۇش ئۈچۈن مۇخبىرلارنى تەكلىپ قىلغان. لېكىن ئۇلاردىن كۈتكىنىگە ئېرىشەلمىگەن خىتاي ھۆكۈمىتى خەلقئارا جەمئىيەتنىڭ بېسىمىدىن قۇتۇلۇش ئۈچۈن ھەر تۈرلۈك نەيرەڭۋازلىقلارنى ئىشقا سالماقتا، دېدى. خىتاينىڭ بېرلىندا تۇرۇشلۇق باش ئەلچىسى ۋۇ كەن خوڭكوڭغا ئالاقىدار ئىشلارنىڭ خىتاينىڭ ئىچكى ئىشى ئىكەنلىكى ۋە سىياسەتچىلەرنىڭ بۇ مەسىلىگە ئارىلاشماسلىقىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ۋۇ كەن خىتاينىڭ بېرلىندىكى باش ئەلچىخانىسىدا ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا خوڭكوڭ ۋەزىيىتى ۋە خوڭكوڭلۇق پائالىيەتچى جۇ شياۋېڭنىڭ گېرمانىيە ئەمەلدارى تەرىپىدىن قوبۇل قىلىنغانلىقى ئۈستىدە توختالدى. ئۇ خوڭكوڭدىكى نامايىشچىلارنىڭ جەمئىيەت تەرتىپىگە قارشى ئىكەنلىكىنى، جەمئىيەتنى قالايمىقانلاشتۇرۇش، نەپرەت ۋە شىددەتنى ئۇلغايتىشنى نىشان قىلغانلىقىنى ئېيتتى ۋە نامايىشچىلارنىڭ قانۇن چېگرىسىدىن ئاشقانلىقىنى تەكىتلىدى. ئۇ مۇنداق دېدى: خوڭكوڭنىڭ خىتايغا تەۋە ئىكەنلىكىنى ۋە خوڭكوڭغا ئالاقىدار مەسىلىلەر خىتاينىڭ ئىچكى ئىشى ئىكەنلىكىنى تەكىتلەشنى خالايمەن. خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە بىخەتەرلىكىگە ھۆرمەت قىلىش لازىم. شۇنىڭ ئۈچۈن سىياسەتچىلەرگە زوراۋانلىق جىنايىتىنى قانات ئاستىغا ئالماسلىقىنى، خىتاي ۋە خوڭكوڭنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماسلىقنى تەۋسىيە قىلىمەن. خىتاي ۋە قازاقىستان چارشەنبە كۈنى سىجىل ۋە كەڭ دائىرىلىك ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى تەرەققىي قىلدۇرۇشنى قارار قىلغانلىقىنى بىلدۈردى. بۇ قارار خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋنىڭ بېيجىڭدا ئۇچرىشىشىدا ئوتتۇرىغا قويۇلدى. شى جىنپىڭ خىتاينىڭ ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇپ، ئېچىۋېتىشنى كېڭەيتىدىغانلىقىنى ۋە تېخىمۇ يۇقىرى سۈپەتلىك تەرەققىياتنى تەشۋىق قىلىدىغانلىقىنى بىلدۈردى. توقايېۋ بولسا قازاقىستاننىڭ خىتاي بىلەن تېخىمۇ يېقىن ئىككى تەرەپ مۇناسىۋىتىنى، سىجىل ۋە كەڭ دائىرىلىك ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى تەرەققىي قىلدۇرۇشنى خالايدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى پولشاغا 6 مىليارد 500 مىليون دوللار قىممىتىدىكى 32 دانە AF-35 تىپلىق ئۇرۇش ئايروپىلانلىرىنى سېتىپ بېرىشنى تەستىقلىدى. پولشا رۇسىيە ئىشلەپچىقارغان MiG-29 ۋە Su-22 پىلوتلىرىنى يېڭىلاش خىزمىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە بۇ يىل مايدا ئامېرىكىغا ئۇرۇش ئايروپىلانى سېتىپ بېرىشنى سۇنغان ئىدى. ئامېرىكا مۇداپىئە ۋە بىخەتەرلىك ھەمكارلىق ئورگىنى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، تاشقى ئىشلار مىنىستىرلىكى پولشاغا 6 مىليارد 500 مىليون دوللار قىممىتىدىكى 32 دانە AF-35 تىپلىق ئۇرۇش ئايروپىلانى ۋە باشقا ھەربىي مۇلازىمەتلەرنى سېتىپ بېرىشنى تەستىقلىدى، دېيىلدى. ئىران پىرېزىدېنتى ھەسەن روھانى ئامېرىكا دائىرىلىرى ئېمبارگولارنى ئاخىرلاشتۇرمىغۇچە مۇزاكىرىلەرنىڭ بىر ئەھمىيىتى يوقلۇقىنى ئېيتتى. ئىران پىرېزىدېنتى مەھكىمىسىدىن ئېلان قىلىنغان باياناتتا دېيىلىشىچە، ئىران پىرېزىدېنتى ھەسەن روھانى بىلەن فرانسىيە پىرېزىدېنتى ماكرون تېلېفوندا كۆرۈشكەن بولۇپ، يادرو كېلىشىمى ۋە ئامېرىكا بىلەن بولغان مۇزاكىرىلەرنى سۆزلەشكەن. روھانى ئامېرىكىنىڭ كۆپ تەرەپلىك بىر خەلقئارا كېلىشىم بولغان ئىران يادرو كېلىشىمىدىن چېكىنىش ئارقىلىق مەسئۇلىيەتتىن قاچقانلىقىنى تەكىتلىگەن ۋە ئىران ھۆكۈمىتى، پارلامېنتى ۋە خەلقىگە قارشى ئېمبارگولار توختىمىغۇچە ئامېرىكا بىلەن بولغان مۇزاكىرە ئۆتكۈزۈشنىڭ بىر ئەھمىيىتى يوقتۇر، دېگەن.